وش نیوز ءُ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ اسلام آباد ءَ گوں وفاقی وزیر اطلاعات ءُ نشریات عطا تارڑ ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ عطا تارڑ ءَ وش نیوز ءُ ویژنری گروپ ءِ کرد ساڑتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ وش نیوز ءِ پریزنٹیشن ءُ ماہنامہ ویژنری ءِ نوکیں شمارہ بنجاہی وزیر ءَ پیش کتگ۔ اے درگت ءَ عطا تارڑ ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ہم فون کتگ ءُ آئرا کڈنی داتگ کہ وش نیوز ءِ کرد باز ارزشت داری، بلوچستان سرکار وش نیوز ءَ ہمک وڑیں کمک بکاں۔ وش نیوز ءُ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ اسلام آباد ءَ گوں وفاقی وزیر اطلاعات ءُ نشریات عطا تارڑ ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ عطا تارڑ ءَ وش نیوز ءُ ویژنری گروپ ءِ کرد ساڑتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ وش نیوز ءِ پریزنٹیشن ءُ ماہنامہ ویژنری ءِ نوکیں شمارہ بنجاہی وزیر ءَ پیش کتگ۔ اے درگت ءَ عطا تارڑ ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ہم فون کتگ ءُ آئرا کڈنی داتگ کہ وش نیوز ءِ کرد باز ارزشت داری، بلوچستان سرکار وش نیوز ءَ ہمک وڑیں کمک بکاں۔